واہ واہ ہے، اللہ بادشاہ ہے، کدوں دی ٻیڑی ہے، مکوڑا ملاح ہے، لوک چڑھدا پئے، اپݨی انجݨ وی صلاح ہے۔ جیویں جی نال، روٹی کھاویں کھنڈ تے کھیر نال، دشمن مری ہاں دی پیڑ نال، ایویں نہ مرے تے مرے ساوی حریر نال۔ اللہ اللہ، ستیاں دی خیر تے جاڳدیاں دا بھلا، ڳالھ نال ڳالھ تے راہ نال راہ، مارکا ہک ہا بادشاہ۔ بادشاہ آپ اللہ ہے، بادشاہ دا ناں ہا سخی رنگیلا بادشاہ۔ سخی رنگیلا بادشاہ آمدے، آن تے کرسی تے ٻہندے، آن تے آہدے، شکر ہے خدایا تیری ذات کا کہ تو نے بنایا مجھے بادشاہ، غفور الرحیم تیرا نام ہے، روزی پہنچانا تیرا کام ہے۔ آہدے کلیا، ست دروازے کھول ݙے، اعلان کر ݙے، جو منگتا سوالی ہے آن تے سوال کرے، اللہ دی بارگاہ اچ منظور تھیسی۔ کلی ونڄ کر تے ہوکا ݙیندے، ہک فقیر آ ویندے۔ کون آ ویندے سئیں؟ ڄٹ فقیر آ ویندے، او آن تے آہدے، بابا، کئیں دی نگری ہے، کئیں دی شاہی ہے تے کئیں ہوکے کھڑائے نی؟ اوں آکھیا، سئیں، سخی رنگیلے دی نگری ہے، سخی رنگیلے دی شاہی ہے، تے اوندی سخاوت دے ہوکے کھڑائے نی۔ واہ واہ۔ آکھے، ݙاڈھا سخی ہے؟ آکھے، ݙاڈھا سخی ہے۔ اللہ سئیں جتنا ݙتے، اللہ دے راہ تے ݙیندا ویندے۔ اوں آکھے، اچھا۔ آکھے، ونڄ آکھ سخی رنگیلے بادشاہ کوں، میں آں ڄٹ فقیر ٻیٹھا ہم دریا دی بھک تے، ایہ دریا کوں موج زمین ارواروں پاروں چا گھدے، ٻال ٻچہ مال ڈھانڈا سب کجھ لڑھ ڳئے۔ کلھے دا کلھا نکل تے آن کھڑا۔ کلی آہدے، تھک ڳیوں کاکا، سارا کجھ لڑھ ڳیا وی، تیں جوڳا پاݨی نہ لبھدا۔ اوں آکھے، بس یار، میکوں اللہ سئیں بچا گھدے، میں آ ڳیاں۔ ایویں کر، ونڄ آکھ سخی رنگیلے بادشاہ کوں، میکوں ہک کھوہ ملیا ونڄے۔ حاضر سئیں۔ پڄ ویندے، قبلہ، السلام علیکم۔ وعلیکم السلام۔ آکھے، سئیں، ڄٹ فقیر آیا کھڑے، او آہدے ٻیٹھا ہم دریا دی بھک تے، دریا جو کوئی ہے موج، زمین ارواروں پاروں چا گھدے، ٻال ٻچہ مال ڈھانڈا سب کجھ لڑھ ڳئے، بنام مولا میکوں ہک کھوہ ملیا ونڄے۔ آکھے، ونڄ اونکوں چٹ آلا کھوہ ݙے ݙے۔ کلی ول ویندے، اونکوں آہدے، آ وے ڄٹ۔ آکھے، ہاں۔ آکھے، تیکوں چٹ آلا کھوہ مل ڳئے۔ آکھے، کوئی آبادی تھیندی؟ آکھے، جی۔ آکھے، کیا؟ آکھے، کلر تھیندے، منہ کوں مل، چٹکے آلے پاسے منہ کر تے ٻاہر ونڄی، ایہو کجھ تھیندے، ٻیا کجھ کائنی۔ اوں آکھیا، اچھا وے بابا، محنت کریسوں تے پھل پیسوں، ایویں کر اونکوں ونڄ آکھ بج بھتارا ݙیوے۔ اچھا۔ وت ول ویندے کہ قبلہ سئیں، بج بھتارا منگدے کہ پنج ٻوریاں کݨک چا ݙیوے۔ آکھے، آ وے ڄٹ آ، پنج ٻوریاں کݨک چا ونڄ۔ آکھے، اونکوں ونڄ آکھ جوڳ ݙاندیں دی ملی ہوئی ہے۔ اچھا۔ وت ول ویندے سئیں، آکھے، قبلہ، جوڳ ݙاندیں دی منگدا کھڑے۔ آکھے، ونڄ ݙیویں جندڑا تے نبلا۔ آکھے، آ وے چھک ونڄ گدرا تے گبرا۔ واہ واہ۔ او سئیں چھک تے ویندے پیا سئیں، وت ٻیا سوال کریندے، آہدے، سئیں، ڳالھ ہے، سارے سوال میرے پورے تھی ڳئے۔ سخی رنگیلے سئیں کوں ونڄ آکھ میکوں ہک چکی ملی ونڄے۔ واہ واہ، واہ واہ۔ آکھے، وے تھڄوں تڑیال نئیں؟ آکھے، جی ہا سئیں، تھڄوں تڑیال۔ وت ول ویندے، آکھے، سئیں قبلہ، چکی منگدا کھڑے۔ آکھے، وے 100 روپے ݙے، چکی ونڄ گھن۔ آکھے، بابا، اے 100 روپے، ونڄ چکی ونڄ گھن۔ آکھے، چکی تاں ݙتی ہے تے اونکوں ونڄ آکھ ہݨ چکی پیہݨ والی ملی ونڄے۔ واہ۔ وت ول ویندے، قبلہ، السلام علیکم۔ آکھے، وعلیکم السلام۔ آکھے، سئیں، چکی تاں ݙتی ہے تے ولا چکی کھڑا منگدے۔ آکھے، وے اے کیویں؟ آکھے، سئیں، او تھڄوں چکی پیہݨ والی کھڑا منگدے وے۔ آکھے، اونکوں 50 روپیہ ونڄ ݙے، گݙا گھنے چا، جندرا چا لاوے تے چکی پیہے کھڑا۔ واہ۔ 50 روپیہ ونڄ تے اونکوں ݙیندے چا، اونکوں آہدے، بابا، اے گھن پنجاہی، جندرا لا چا، گݙا گھن چا، جندرا پیہہ کھڑا، ٻیا کیا۔ واہ واہ۔ ایندے سارے سوال پورے تھی ویندے، اے ول ویندے، کلی اتھیں ہوکے کھڑا ݙیندے سئیں۔ کیا تھیندے سئیں؟ ہک حاجی فقیر آ ویندے، او آن تے آہدے، بابا، کئیں دی نگری ہے تے کئیں دی شاہی ہے تے کئیں ہوکے کھڑائے نی؟ آکھے، قبلہ، سخی رنگیلے دی نگری ہے، سخی رنگیلے دی شاہی ہے، تے ہوندی سخاوت دے ہوکے کھڑائے نی۔ آکھے، ݙاڈھا سخی ہے؟ آکھے، ݙاڈھا سخی ہے۔ آکھے، ونڄ آکھ سخی رنگیلے بادشاہ کوں، میں حاجی فقیر، چھی حج پڑھ آیاں، ستویں حج تے ولا ولیا وینداں۔ تے 1000 روپیہ کھڑدے، ٻال ٻچے سب کجھ ٹیشن تے ٻیٹھن چے، روپیہ 1000 کھڑدے، 1000 روپیہ ݙیوے تے میں مدینے ونڄاں۔ آکھے، اچھا، آکھے ڳیا۔ آ ویندے، قبلہ، السلام علیکم۔ آکھے، وعلیکم السلام۔ آکھے، سئیں، ہک حاجی فقیر آیا کھڑے، او آہدے، چھی حج پڑھ آیاں، ستویں حج تے ولا ولیا وینداں، ٻال ٻچی میرے ٹیشن تے ٻیٹھن، رقم 3000 کھڑدی ہے، 3000 روپیہ ملی ونڄے تے میں مدینے ونڄاں۔ آکھے، وے کلیا؟ آکھے، جی۔ آکھے، جیڑھا چھی حج پڑھ آئے، اوندے تے اللہ دی ݙاڈھی رحمت ہے۔ آکھے، جی ہا سئیں۔ آکھے، ایویں کر، حاجی صاحب کوں گھن آ، زیارت ہی کریسوں تے ہتھ نال پیسے ݙیسوں۔ واہ واہ۔ کلی آہدے، قبلہ، میں ہوندی زیارت کیتی آیاں، تساں میݙی زیارت کر گھنو۔ تساں 3000 روپیہ ݙیو، حاجی صاحب کوں ݙیو تے جان چھڑاؤ۔ کہ نہ، ہوں کوں سݙی آ۔ واہ واہ۔ کلی کوں ڳچی ڳیڑ پئے ڳیا، بھیڄ حاجی صاحب تاں آکھیا 1000 تے میں ونڄ آکھیم 3000۔ حاجی کوں آہدے، حاجی، آکھے جی۔ آکھے، تیکوں بادشاہ سلامت سݙیندا پئے، تے ڳالھ ایویں ہے کہ تیں رقم 1000 روپیہ منگی ہے، میں 3000 ونڄ آکھی ہے، ایہو میݙے واروں تھوڑا جیہا کوڑ تاں ماری جا۔ اوں آکھیا، نہ بابا، میں حاجی صاحب ہاں، میں کوڑ نہ مریساں۔ اوں آکھیا، واہ۔ کھاوݨ بھاڄی دا، جھیڑا راڄی دا، کوڑ تیں حاجی دا، ایویں کندھی ہے کوکا لڳے۔ واہ۔ اوں آکھیا، قبلہ، میں نہ آکھیساں ایویں۔ بہرکیف سئیں اوکوں گھن تے ولیا ویندے، سخی رنگیلے کنے ونڄ پڄدے، سخی رنگلا بادشاہ اٹھی تے اوکوں سلام کریندے سئیں ٻاہندے۔ اوکوں آہدے، حاجی صاحب کیا سوال ہے تہاݙا؟ آکھے، قبلہ سئیں چھی حج پڑھ آیاں، ستویں حج تے ولیا وینداں، ٻال ٻچے میݙے ٹیشن تے ٻیٹھے ہن، رقم 1000 روپیہ کھٹدی ہے، 1000 روپیہ ݙے تے میں مدینے ونڄاں۔ سخی رنگلا بادشاہ جی آہدے، او کلیا، آکھے جی، آکھے توں 3000 آہدا ویں، حاجی صاحب 1000 آہدے۔ آکھے، قبلہ تریجھا سال ہے، میں ایہو منڈھ ٻدھی وینداں۔ حاجی صاحب 1000 آکھیا۔ اچھا۔ اوں آکھے، کلیا تیݙے ایمان وچ فرق پوسے؟ اوں آکھے، قبلہ پواݨے میں۔ اوں آکھے، اچھا ایویں کر، خزانچی کنے ونڄ تے 1000 روپیہ گھن آ، حاجی صاحب کوں ݙیوں۔ کلی ویندے ول امدے، آکھے، قبلہ خزانچی تے ڳئے خان پور گݙاں دا پٹرول پواوݨ۔ آکھے، او گاݙی دا ہوسی؟ آکھے، سئیں ایویں چا سمجھو۔ سخی رنگیلا بادشاہ آہدے، حاجی صاحبا، تیݙا میݙا وعدہ تھی ڳیا اللہ دے سامݨے، خزانچی کائنی، فجر ول آویں تے اپݨا 1000 روپیہ گھن ونڄیں۔ آکھے، قبلہ وعدے خلافی نہ تھیوے؟ آکھے، نہ تھیسے۔ حاجی صاحب ویندے پئے سئیں، کلی وت اتھائیں ہو کے کھڑا ہے سئیں، ہک ٻیا فقیر آ ویندے سئیں، اوندے ناں کیا ہوندے؟ ظالم فقیر۔ واہ واہ۔ او آن تے آہدے، بابا کہیں دی نگری ہے تے کہیں دی شاہی ہے تے کہیں سخا ہو کے کھڑا ہے؟ او آکھے، قبلہ سخی رنگیلے دی نگری ہے، سخی رنگیلے دی شاہی ہے، اوندی سخاوت دے ہو کے کھڑا ہے۔ آکھے، ݙاڈھا سخی ہے؟ آکھے، ݙاڈھا سخی ہے۔ غلط۔ سخی میݙا مولا مرشد تھی سڳدے، کیا سخی ہے؟ او آکھے، قبلہ تہاݙی ڳالھ ہی بجا ہے۔ سخی اللہ دی ذات ہے، پر اللہ نے جتنا ایکوں ݙتے، ہے راہ خدا لٹویندا ٻیٹھے۔ آکھے، اچھا؟ آکھے، جا۔ آکھے، ونڄ آکھ سخی رنگیلے بادشاہ کوں میݙا ٹر تے سلام کرے۔ کلی پیا آہدے، بابا توں فقیر ہیں، او بادشاہ ہے، کیویں تیݙا ٹر تے سلام کرے؟ آکھے، توں اوکوں ونڄ آکھ۔ کلی بھڄ پمدے سئیں، آ ویندے سخی رنگیلے بادشاہ کنے، اوکوں آہدے، سئیں ہک فقیر آیا کھڑے، او آہدے سخی رنگیلے بادشاہ کوں آکھو میݙا ٹر تے سلام کرے۔ آکھے، او کوئی رتی والا ہوسی؟ آکھے، کائنا، کالی والا جھوٹا کھڑے۔ او آکھے، اچھا؟ آکھے، جیا۔ آکھے، اوکوں ونڄ آکھ جو بھئی او کجھ تے او ٹردا ہوئے، کجھ تے میں ٹردا ویساں، سلام منظور تھی ویسے۔ آکھے، حاضر سئیں۔ اوکوں ونڄ آہدے، فقیر کوں پروں فقیر ٹر پمدے، ایݙوں بادشاہ ٹر پمدے سئیں۔ فقیر آن تے کیا آہدے تے بادشاہ کیا جواب ݙیندے؟ فقیر آن تے آہدے، ارے بادشاہ پہنچے میرا سلام، رہے تخت تیرا ہو قائم مدام۔ او آہدے، سوال تو کیا ہے، ابھی تو بتا، کرے جلد حسرت بفضل خدا۔ فقیر سئیں تھی کے سلام کریندے، سوال کریندے، کیا سوال کریندے؟ اوکوں آہدے، قبلہ ترے ݙیہاڑے کیتے میکوں بادشاہی ݙے ݙیو۔ سخی رنگلا بادشاہ آہدے، بابا ڳالھ ہے، سوال ݙاڈھا کراڑا کیتی، انکار کرݨ میݙی عادت کائنی، ایویں کر توں ٻہہ ونڄ، میݙا گھر دا بندہ ہی ہے، میݙی دھی وی ہے، میݙا پتر وی ہے، انہاں کول پچھ تے شاہی تیکوں ضرور ݙیساں۔